اللہ پاک فرمائیو پو تواں جی نصیحت مومنین کے فائدہ کندی تیں جے لائے ایمان آنو پندو مومن بننو پندو یقین رکھنو پندو تیں کرے اساں کے پنجے ایمان جو جائز وٹھن گرجے تے ایمان جی سلامتی ایمان جے کامل تھین جے لائے اے اخلاص نیت ہوجن جے لائے ضروری آئے تا اساں جو اکھیوں قرآن پاک میں ہوجن اے دل جے کو آئے خالق قرآن جی طرف ہوجی اساں اللہ پاک جو قرآن بدھی کرے پڑھی کرے حضور پاک صلی اللہ علیہ وسلم جن جو جی حدیث پڑھی کرے بدھی کرے جڑے اساں جی اکھن میں گوڑا اچن اے دل نرم تھے تو سمجھو تا اساں ایمان والا ہیں کترو بھی انسان گناہگار ہوجے جیکڈیں قرآن اساں جی دل تے اثر کرے تو اے اساں جی دل نرم تھے تھی اے اُبان کا تھیوں تا اساں رون جڑا تھیوں تھا وہ اساں کے سمجھن گھرجے تھا اساں ایمان والا آئیں ایمان کچھ نہ کچھ سامنے موجود آ وہ سمجھن گھرجے باقی تقریر روز تھیندیوں آہن اگر وہ دل تے اثر نہ کن تو پانچ سینے میں فالٹ سمجھن گھرجے پانچ اندر میں کمی سمجھن گھرجے تو اساں جو ایمان جی سلامتی نہ ہے جے کڑے اساں جی دلن کے ڈکائے نہ تو قرآن خوف پیدا نہ تو تھے اللہ جو اللہ جی محبت پیدا نہ تھی تھے ندامت پیدا نہ تھی تھے انسان پانا میں تبدیلی محسوس نہ تو کرے ظاہری باطنی تو ایمان کامل نہ ہے اگر تبدیلی محسوس کرے تو سمجھے تو ایمان مجھو سلامتی سا ہے کافرن ہے مشرکن جلائے فرمائے ویوائے قدم سوئے مرکد نظر سوئے دنیا سو چبوا طرف قدم سوئے مرکد نظر سوئے دنیا کدھر دیکھتے ہو کدھر جا رہے ہو تمہاں جا قدم جے کو آئے تمہاں کے قبر دے وٹھی ونجن تھا اے نظر تمہاں جی دنیا میں کھتلا قدم پہنجو ودندہ تھا ونجن قبر دے اے نظر پو بھی تمہاں جی دنیا میں کھتلا تو سمجھو تو تمہاں جی محبت دنیا سا آئے قدم تمہاں کے قبر میں پہنچائیں دا اے تمہاں جو دل جے کو آئے دنیا سا اٹکے لا انہیں کرے کدھر دیکھتے ہو کدھر جا رہے ہو کارے ونیوں تھا تا تمہاں دے جی زندگی موت جے طرف روان دوا آئے اے تمہاں جی دل جیو چاہتوں دنیا سا لگل آئیں دل جی محبت دنیا سا لگل آئے دل میں دنیا بیٹھل آئے دل میں دنیا جی محبت بیٹھل آئے اے قدم اساں جا لمو بلمو زندگی اساں جی قبر جی طرف اساں کے وطیوں پی ونجے ایک پاسے اساں جو سفر اساں جو قبر جی طرف روانو آئے بے پاسے اساں کے ان قبر جی لائے تیاری کرنے جو وقت نکانے اساں جی دل دنیا میں کھتل آئے ونجوں کالے تھا روانہ کالے آئیوں سفر کالے آئے منزل کالے آئے اے اساں جی دل جے کو آئے دنیا میں کھتل آئے عادت کا مجبور آئیوں یہ افسوس جی گالا ہے اساں جی گگ وے تھی دنیا جے لذتن کے رسی کرے دنیا جے کھادن کے رسی کرے دنیا جے عیش مستن کے رسی کرے
دنیا جو ہیکم بھی کرنو آ ہیکم بھی رہلا ہیکم بھی رہلا ہر وقت سانجے دل میں صرف دنیا جو چاہتوں موجود آئیں کاش ہے بھی ملی ونے کاش وہ بھی ملی ونے جکر ایڑی طرح سا زندگی گزاری سے تو انسان خسارے میں ہلے ویندو کون دلائے فرمائے ہوئے آئے خسرت دنیا والا آخر ہے دنیا بھی ہلی ویندی آخرت بھی جکو آئے دبا تھی ویندی اسا پنجو بئی شئیوں بنائیں گو تھا دنیا بھی بنائیں گو تھا آخرت بھی بنائیں گو تھا حالانکہ آخرت جی طرف اگر متوجہ ہو جاؤں مخلوق دے دے خالق دے اسا جے کرے متوجہ ہو جاؤں تو اسا کے دنیا بھی ملی ویندی آخرت بھی ملی ویندی دنیا جی کامیابی بھی ملی ویندی آخرت جی کامیابی بھی ملی ویندی کو بھی اسا خوش آئیں تو اسا جو دلیوں دنیا سا لگا لائیں عقل مند انسان وہ آج کو پانچ دل جو قبلو درست کرے اج اللہ پاک کے راضی کرنے کے لیے اساں وٹ ٹائم کانے اساں جو کو رشتہ دار اگر ناراض تھی تو انے تسا میڑو منتھو کیو تھا ان کے ونی ان کے پرچایو تھا ان دے اگیا با بدو تھا ان کے میڑے منت کیو تھا تو متا وہ کو نقصان پجائے اس ممکن آسا کے بے عزت کرے ممکن آسا کے دنیا میں رسوا کرے یہ خوف آسا کے آئے تو دنیا جو فلان دوست مکھا ناراض آئے چھا پروردگار آسا کا رٹھلا آئے تب ان جلائے آسا کے فکر کانے ان کے پرچائن ہونا ہے ان کے راضی کرنا ہونا ہے ان جلائے میڑے منتہ نہ ہے ان جلائے تمہاں جو دلیوں خوف نسیوں کھائیں پر اللہ تبارک و تعالیٰ فرمائے ہوا مجھا درہ کھلے آپ پہ آئیں مجھا گھر کھلے آپ پہ آئیں دنیا میں مسجدوں کھلی پہ ہوئیں عبادت گاؤں کھلی پہ ہوئیں حلیہ آچو بنجٹے میں جی کو آئے مؤذن آزان کرے حی علی الفلاح حی علی الفلاح حی علی الصلاح حی علی الصلاح اچو کامیابی جی طرف اچو بھلائی جی طرف تمہاں جی کنے ان رٹھل یار کے پرچائے ودو اللہ کے پرچائے ودو اللہ کے پانجو کرے ودو اللہ کے راضی کرے ودو تو پوتاں کامیاب آئے ہو جی کنے ایسا پوری زندگی نافرمانی کئی سے خدا پاک کے ناراض کیوں سے ان کے پرچائے سے بھی نہ ندامت بھی نہ کہی سے تو اللہ پاک اساں کے معاف تو نہ کندو پر پرچائن جو وقت ہی دنیا ہے قبر میں لڑنے کا بعد کوئی موقع نہ مل دو قرآن پاک فرمائے تو یوم یدعون الی نار جہنم دعا انہیں یہ قیامت وارے دیئے گناہ گارنتے کہ فرشتہ دھکاری دا آلندہ اندھے مون کے کرائے ویندو جہنم میں دنیا میں آئے ہو تو بھلی گناہ کر گارو جو کترا بے سچے دل سا توبہ کنداؤ تو معافی مل دی مگر جدہ ٹیم گزری ویو موت اچھی پہنچی ہو تمہاں جی معافی ورتل نہ ہوں دی وہ قیامت جے دیئے فرشتہ جہنم نہ دھکاری دا اندھے منہ جو کو آئے تمہاں کے گیلی دا آلندہ اندھے منہ تاں کے جہنم میں اچھلائی دا تین کرے فرمائے ہوئے آئے پوکھوں اتھی تپوکھ متا ونجے یہ مندہ چڑی یہ مندہ آئے نا ف
फसल जे पोखण जी मुंद आहे न पाणी आयो आ ज़मीन तयार कयूं से बिज जेको आहे तयार कया से रोंबो जेको आहे रोंबे जी मुंद आहे न पाणी बि अची वियो आ मुंद बि आहे सो हे मुंद आ दुनिया जेकॾहिं पोखणी आहे त पोखियो मता मुंद हली वञे त पोइ पोखींदो त को फज़ूल जेको आहे उहो फसल तयार न थींदो मुंद सां हर शइ आहे पोइ लुणे साल सारो लोक तूं सिके हिकिड़े संग खां पोइ वक़्तु जेकॾहिं गुज़री वियो दुनिया हली वई कब्र में लही वे मौत अची वियो पोइ दुनिया सॼो पंहिंजो फसल खणंदी ऐं तूं हिकिड़े संग खां सिकंदे शुरूआति माउ जे पेट खां थींदी आहे उते जेकॾहिं का कमी कोताही रहिजी थी वञे त हुनखे कोई ठीकु नथो करे सघे पेट खां कोई इंसानु अंधो थी पैदा थिए त हुनजो को इलाजु न आहे गूंगो थी पैदा थिए हुनजो को इलाजु न आहे दुनिया जा डॉक्टर हुनजो इलाजु न करे सघंदा छो जो कुदरती तौरु उहो अंधो आहे जेको आहे मंडो आहे अहिड़ी तरह ज़मीन ऐं आसमान जे पेट में असांजी दिलि असांजी दिलि आहे अगरि हिन ज़मीन ऐं आसमान जे हेठि असां पंहिंजे दिलि खे दुरुस्त न करे सघियासीं असां मॼण माउ जे पेट में आहियूं जेकॾहिं असां पाण खे दुरुस्त न करे सघियासीं त पोइ असांखे कोई दुरुस्त न करे सघो पंहिंजे दिलि जे मथां महिनत न करे सघियासीं ऐं दुनिया जो कोई ऐब असांजे दिलि में रहिजी वियो तकबुर वॾाई हिर्स हवस फितरेबाज़ी लालच जो मर्ज़ हसद कीनो किबर अगरि असां हिते दुरुस्त न करायोसीं दुनिया जे कंहिं दरसगाह खां अलाह वारे खां जेकॾहिं असां सबक़ न वरितोसीं कुझु न सिखियासीं ऐं पंहिंजो इलाजु न करायोसीं त पोइ असांखे जनम जी इस्पताल में दाख़िल कयो वेंदो ऐं असांजो इलाजु पोइ जनम जी इस्पताल में थींदो पोइ असांजी सफ़ाई उते थींदी पोइ एनआरओ न मिलंदो न दुनिया में न आख़िरत में मरण खां बाद पोइ कोई बि जेको आहे तव्हांजो केस जेके आहिनि उहे न निकिरंदा क़यामत जे ॾींहुं काफ़र मोमिनिन खे चवंदा अंदरूना नकबस मिन नूरिकुम चवंदा थोरो असांजे तरफ़ तवजो कयो त असां तव्हांजे नूर वारे चेहरे खां रोशनी वठूं मोमिनिन चवंदा वञो पोइ ते हलिया इहा रोशनी त दुनिया में मिलंदी हुई ईमान जे सूरत में जेकॾहिं तव्हांखे वठणी हुई त तव्हां दुनिया में ईमान वठो आहे हाणे हिते कुझु न मिलंदो